Salam alaikum. في الفيديو هذه إن شاء الله باش نشوفوا comment éditer ou bien modifier les informations d'un étudiant à partir de la vue frontale هذه index.php. به. Donc je suis sous le contrôle de student. Donc أنا يعمل لي l'affichage نتاع tous les étudiants اللي عندي في البase de données. Donc je vais ajouter هنا une colonne باش نسميها action. Ou devant chaque étudiant, je vais mettre un lien édité ou bien modifié. Donc, je vais vue هذه. Donc, le vue هذه اسمها index. Donc, هنا في l'entête نتاع الtableau, je vais ajouter un th. th هذا باش نكتب فيه juste action. وهنا je vais ajouter un td, une cellule. الcellule هذه باش نعمل فيها juste un lien hypertexte. اللين هذا باش نكتب عليه juste كلمة éditer ou bien modifier. اوكي نحب كي نكليكي على اللين هذايا يهزني الفيو. دونك تو دابور اون فوار شنو نعمل. دونك باش نعمل اكتواليزي. ريغاردي ولات عندنا هنايا كولون اكسيون. دونك عندي لين ايديتي. كي نكليك على ايديتي المفروض نمشيو للاكسيون ايديت هكا كما شفنا في ليديسيون سلاش اي جو دوا هنا باسي الفالور نتاع الاي دي نتاع ليتيديون. مثلا اذا كان نحب انا نموديفي ليتيديون نيميرو 3 دوك هنا جو دوا باسي لا فالور 3 ونعمل انتري. داكور هكا جاب لي هنا لي دوني نتاع ليتيديون نيميرو 3. دونك بور فير سا كيفاش انا كي نكليكي على اللين هذا يتبدل اليو ار ال هنا تو سامبلومون. دونك ابارتير من الدوسي اللي انا موجود فيه ولا الكونترولور اللي انا موجود فيه. دونك هذا بوان pour dire qu'on à partir de ce contrôleur là je vais aller vers edit slash et je vais passer la valeur de l'id. Mais la valeur de l'id qui va نجيبها donc je vais le récupérer à partir من de leur object de id. نعرف l'id نتاع l'étudiant موجود في الفاريابل هذه. OK. Donc je vais copier ce petit code là et je vais le coller ici. OK. Donc توا كي نكليك على editer je vais aller vers edit et je vais passer هنا الفالور نتاع الاي نتاع l'étudiant concerné. Donc regardez توا كي نعمل اكتواليزي. Donc regardez توا par exemple باش نمشي للإتيديون نيميرو 4 اخسر مشيت لإيديت وعديت لا فالور نيميرو 4 هكا جاب لي لي دوني نتاع الإتيديون نيميرو 4. باهي دونك فما حاجه ناقصه هنا في الفيو هذه. نورمالمون الديبارتمون il doit m'afficher le département de l'étudiant. OK. Donc pour cela donc هنا je dois ajouter في الفيو هذه edit هذه الفيو نتاع l'édition je dois afficher la liste des départements. OK. donc الحاجه دي خدمناها في الاد في الفيو اد هي l'insertion de les étudiants. Je vais copier ce code là, je vais aller vers edit et je vais coller ce code là. Donc on est plutôt je me donne choisir un département, je vais tout simplement département et je vais afficher le département. Je vais enregistrer qui نمشي توا للفيو نتاعنا ونعمل actualiser. Donc voilà, j'avais une liste déroulante mais vide, elle est vide liste هذه. c'est tout à fait logique خاطر الفيو هذه اللي احنا فيها اللي هي edit ما بعثناهاش لا ليست دي ديبارتمون اللي باش تافيشيهم في الليست ديرولونت هذه ديناميك. دونك يلزم نبعثوا الفاريابل هذيك دولار ديبارتمون اللي فيها لا ليست دي ديبارتمون تاعنا للفيو هذه باش نجم تافيشيهم سو فورم دو ليست ديرولونت ديناميك. دونك هو قاعد يباركوري في الفاريابل هذه دولار ديبارتمون واصلا احنا الفيو هذه ايديت ما وصلتهاش الفاريابل هذه دولار ديبارتمون. كما نعرف الفريم ورك هذا دبليو بي ام في سي au niveau du contrôleur student controller l'action edit ولا الميثود هذه edit هي اللي تعيط الفيو هذه اللي كنا نشوفوا فيها edit.php. donc pour cela يلزم كيما بعثنا هنا لي دوني نتاع ليتيديون كون فا موديفيي يلزم نبعث زاده لا ليست دي ديبارتمون. donc الحاجه دي عملناها في au niveau de add. donc je vais copier tout ce code là et je vais le coller في l'action بتاعنا edit. donc هنا donc شمعناه الكلام هذا. donc عيط للديبارتمون كالعاده فركست هنا اللي على الديبارتمون اللي هما اكتيف وجبت لي كولون اي دي ونيم حطيت الريزولتا نتاع الريشيرش نتاعي في الفاريابل ديبارتمون وبعدين الفاريابل هذه باش نبعثها سو لو نون دو ديبارتمون اكي على لا فيو كي سابيل edit. اوكي جو في انريستري. لاحظوا توا الليست ديرولونت هذه باش تولي معبيه وفيها لا ليست دي ديبارتمون dans notre table département.
فما اشكاليه صغيره هنا. لاحظوا كي افيشي لي هنا la liste des départements par défaut il sélectionne le département multimédia. انا ما نعرفش هنا الديبارتمون تاع الاتيديون هذا شنو هو، مي لاحظوا هنا اي اتيديون باش تعمل له موديفيكاسيون، مثلا نمشي لاتيديون نيميرو 2، ديما الديبارتمون سيليكسيوني بار ديفو هو مولتيميديا. نورمالمون في الليست دي رولونت هذه ديناميك il doit sélectionner le département de l'étudiant concerné. Donc pour faire ça، donc باش نمشي للفيو نتاعي اللي هي ايديت، باش نزيد هنا ان بتي تيست. دونك نذكركم هنا البوكل هذه اش قاعده تعمل. البوكل هذه اشاك فوا قاعده تفيشي في لي ديبارتمون ابارتير من الفاريابل دولار ديبارتمون. انا اش نحب نعمل توا؟ نحب الديبارتمون نتاع ليتيديون كونسيرني il sera sélectionné par défaut. دونك كيما تعرفوا في ال HTML pour sélectionner une option par défaut نزيدوها هنا لا فالور selected كيما هكا. مي هذه الفالور selected يلزم يزيدها si le département que je vais afficher هو بيدو الديبارتمون نتاع ليتيديون. دونك باش نعمل tout simplement un petit code PHP هنايا وباش نعمل فيه une petite comparaison. Donc je vais faire ce test là باش نتستي si le département ou bien sûr le département نتاع ليتيديون if student département ID اذا كان الفالور نتاع الديبارتمون اي دي نتاع ليتيديون ايغال دوبل ايغال. فات اتونسيون انا كي نعمل كومباريزون في البي اتش بي نستعمل دوبل ايغال الفالور نتاع الاي دي نتاع الديبارتمون كو جو في افيشي كو جو سوي اون تران دو لافيشي. اوكي دونك اذا كان التيست هذا صحيح دونك باش ناخذ فاريابل هنا دولار سيلكتد باش نسميها دولار سيلكتد باش نحط فيها لا شين دو كاركتير سيلكتد point virgule else sinon الفاريابل هي هذه دولار سيلكتد باش تاخذ اون شين فيد و تو سامبلومون الفالور هذه نتاع الفاريابل هذه دولار سيلكتد جو في المتر هنا في الاوبسيون بعد الجيومي هذه جو في متر دولار سيلكتد. دونك بالطريقه هذه نشوفوا توا الريزولتا. مثلا نمشوا ناخذوا اي اتيديون بار اكزومبل الاتيديون هذا طارق نيميرو 5 الديبارتمون نتاعو هو 3. الديبارتمون نيميرو 3 جو كروا هو تيليكوم. بون نشوفوه هنا في الباز رابيدمون دولار ديبارتمون. الديبارتمون نيميرو 3 هو دوموتيك. داكور به دونك جو في موديفي طارق هذا ايديتي. دونك ما مشيتش هنا علاش ثبتوا به نشوفوا étudiant واحد اخر باك سي لا غلط. دونك اسكو جي انريستري هنا سي بون. بون هنا سامحوني عملت غلطه صغيره. المفروض هنا هذا سي دو بي اتش بي جو دوا لافيشي. اوكي دونك هنا المفروض جو دوا intégrer echo dollar selected. Comme ça. Donc نعاود تو باش نمشي لطارق هذا قلنا ديبارتمون ايديت فوالا هاكا سيليكسيوني بار ديفو ديبارتمون تاعو دوموتيك. دونك اي اتيديون توا نمشي له مثلا هذا محمد حسامي دونك الديبارتمون تاعو سي تيليكا. دونك توا اش مازال جوست توا نعمل لي موديفيكاسيون وبعد كي نكليك على البوطون موديفي المفروض il va prendre les données هذوما. باغ اكزومبل سي محمد هذا باش نبدلو له الديبارتمون تاعو ريزو ونعمل موديفي. به المفروض كي نمشيو ليتيديون هذايا في التابل نتاعنا في التابل ستودنت دونك لاحظوا هنا ليتيديون هذا الديبارتمون نتاعو ما تبدلش تو سامبلومون خاطر يلزمنا اون برون ان كونت لانفورماسيون هذه جديده في الميثود ايديت في الكونترولور نتاعنا. دونك هنا كيما بدلنا لي زانفورماسيون ادريس ايميل تو سا دونك جوست باش نبدل هنا الديبارتمون اي دي.
Voilà. Donc on a modifié le champ des départements dans notre table. كيما مثلا بدلنا النوم والايميل والادريس والادريس دونك زدنا هنا شان جديد. جو رابيل احنا في الكنترولور، نذكركم في الكنترولور ستودنت مشينا للفيو نتاعنا اللي هي ايديت، والانفورماسيون اللي بعثت لنا الفورمولير دي اللي هي الديبارتمون جديد نتاع الديبارتمون عملنا له ميزا جور. وبيان سور هنا عملنا ابيل الميثود سيف qui va mettre à jour les informations de cet étudiant. L'étudiant اللي عنده الايدي دولار ايدي. باهي on va tester الكود نتاعنا تو باش نمشي للبارتي frontale. Donc هنا je vais choisir par exemple هذا test، هذا l'étudiant numéro 10. On va éditer. Par exemple, je vais changer par exemple le nom تاعو كامل. Ok, l'adresse par exemple Bizert. Ok, هو في par défaut في département multimédia، هو في département multimédia. Donc باش نمشي توا نختار له par exemple département réseau. Ok, donc قبل ما نكليك على البوتون موديفي نشوفوا هذا l'étudiant numéro 10. Regardez l'étudiant numéro 10 كان في الديبارتمون numéro 1. الديبارتمون numéro 1 اللي هو multimédia. Donc regardez توا donc هذا l'étudiant numéro 10 كان كليك على البوتون هذا موديفي. donc عمل الموديفيكاسيون ورجعني هنايا. donc كي نمشي للباز دوني ونعمل اكتواليزي للباج نتاعي. donc هنا l'étudiant numéro 10 ولا اسمه كمال بيزيرت. اوكي، ولا في الديبارتمون نيميرو 4. الديبارتمون نيميرو 4 اللي هو جو نشوفوا هنا سي لي ديبارتمون ريزو. باش نزيد نثبت اكثر في السكريبت نتاعي. دونك ليتيديون هذايا المفروض كان كليك على ايديتي فكي ليست دو رولونت نتاع لي ديبارتمون بار ديفو باش يجيب لنا ديبارتمون نيميرو 4 اللي هو فوالا لو ديبارتمون نيميرو 4 اللي هو ريزو. دونك ريغاردي هاكا ريزو إلي سيليكسيوني بار ديفو. دونك بالطريقه هذه عملنا الموديفيكاسيون تاع لي زانفورماسيون دان ايتيديون. دونك فما بتيت رومارك هنا جوست في الفيو هذه ايديت. لاحظوا ان اللين هنايا باردون في الاندكس. دونك هنا كتبت هنا ايديت و سلاش الاي دي نتاع ليتيديون. نذكروا احنا في الريكريتور دي يو ار ال في الروتور نتاعنا في الفيشي routes.php اش عملنا ريكريتور دي يو ار ال وبدلنا اليو ار ال نتاعنا ايديتي étudiant. كنحب نستعمل اليو ار ال هذيا. اوكي، جو في كوبيي الشومان هذايا. دونك تلاحظوا احنا قلنا له سي كيلكان يلتاب ايديت étudiant سلاش لايدي تمشي تعيط للكونترولور ستودنت وبعدين لاكسيون ايديت. دونك اذا كان نحب نخدم انا خدمه مانا جوسكو بو تكون كويرونت باش نجي نبدل في الاندكس تو سامبلومون. هذه سي فونكسيونيل نجمو نخليوها وتمشي وامورها مريقله. اما كي نحبوا مثلا نعملوا حاجه تكون منها فافوريزي في الريفيرونسمون ماذا بينا نستعملوا ريكيتور يو ار ال. دونك نذكركم انا توا كي نولي هنا في الفيو هذيا انا جو سوي سو لو كونترولور ستودنت. لازم نخرج من ستودنت هذا اي هنا نعمل باغ اكزومبل باش نوريكم جوست هنا جو في كولي éditer étudiant par exemple numéro 4. ok, donc باش نمشي لليو ار ال هذيا نمشي نعيط لللين هذا ونعدي الفالور نتاع الاي دي. دونك بويسك انا جو سوي دون ستودنت دونك وباش نعيط لليو ار ال الجديد ابارتير دو سيت بوزيسيون لازم نخرج من البوزيسيون هذه نرجع للدوسي راسين اللي هو الراسين نتاع السيت نتاعي اللي هو ووردبريس ومن غاديك جو تاب اليو ار ال الجديد. Donc pour cela, donc je peux changer l'URL هذيا كيما هكا. Donc à la place de point باش يوليو deux points maintenant je vais sortir de ce dossier là et à la place de edit je vais mettre tout simplement éditer étudiant. ok, et je vais enregistrer. donc regardez توا باش نرجع je vais actualiser الباج نتاعي باش نكليك على l'étudiant numéro 3. دونك ريغاردي هكا دونك عطانا نفس الريزولتا.
avec un URL معناها favorable بالنسبة للréférencement. Donc, merci pour le suivi de cette vidéo-là. N'oubliez pas de s'abonner dans notre chaîne et de cliquer sur le bouton like. Et n'oubliez pas aussi de cliquer sur le bouton de notification باش يوصلوكم les vidéos جدد في وقت. Merci et au revoir.